بسم الله بسم الله ادا تڳيا اڄ اسان مسڪينن جي گهر ۾ ادي تڳي ڪي پير ڀريا آهن خير ته آهي نه ادا. ادي مرادي اڇو مٿو ٿي وئي پر اڃا تون تڳي کي سڃاڻي نه سگهينء ته مان ڪهڙي درد جي دوا هان. ظاهر آ مان ڳوٺ جو چڱو مڙس هان. وڏيرن جو مائٽ هان. مائٽ پري جو ئي سهي پر هنن جي رت ۾ ته شامل هان نه. ادا تڳيا تون به تون آهين ۽ آئون به مرادي آهيان. او ماڻهو جو هي مهانڊو ڏسي ان جو اندر پڙهي ويندي آهيان. مون کي لڳي ٿو ته اڄ تون شيطان کان ڪرسي کسيندين. نه نه ادي تون انهيء ڳالهه کي غلط نه سمجهه. مان ڳوٺ جو بزرگ آهيان ۽ بزرگ هجڻ جي ناتي اهو مون تي فرض ٿو ٿئي ته مان ڳوٺ وارن جي غمين ۾ خوشين ۾ شامل ٿيان، هنن جي سار سنڀال لهان، مدد ڪيان، اسپتالن ڏي کڻائي وڃان. ها شڪر ادا اها ڳالهه تنهنجي دل ۾ آئي وڏي ڳالهه اعتبار ته نٿو اچي پر ڀا ڳالهه ٻڌ ڪلهه کان وٺي اسين به لنگهڻ تي ويٺا آهيون ها گهر ۾ اٽو ڪونهي جو ماني پچايان ها هجنئي ڪجهه پئسا ته مون کي به ڏي ته اٽو وٺي اچان. پئسا کوڙ پئسا ادي مرادي پئسن کي اسان ٿا ڪمايون ڪو پئسا اسان کي ٿوري ٿا ڪمائن کوڙ پئسا هٿن تائين اچي باهه سان پالو پيو ٿئي پئسا ڪاڏي ويا پئسا هٿن جي مر آ ڪاڏي ويندا پئسا ادي. نه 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 ادا نه ٽوپي نه لا ڀاء تون بزرگ ماڻهو آهين ڏس مون کي گنهگار نه ڪر نه ڪر گنهگار. ادي تون به ايڏي وڏي ڪا گريڊ جي مائي ڪونهي جو مان توکي ٽوپيون لاهي وجهان توکي پئسا ٿو ڏيان ها هي وٺ پئسا هي هڪڙو 500 هي ڊبل 500 ها وٺ ڇا ياد ڪندينء. هزار رپيو لاء اعتبار صفا نٿو اچي ادا تڳي تون هوش ۾ ته آهين تون پاڻ ٻهر يتيمن کان وتي ٿو ماني جا ٽڪر کسيندو هوڏانهن هوڏانهن جوتيون پائيندو هان تو مون کي هزار ڪيئن ڏنو آهي اعتبار نٿو اچي پر قابو ٿي ڪيان. ادي اگر چيومانء نه ته مان هن ڳوٺ جو چڱو مڙس آهيان بزرگ آهيان ائين سمجهه ته مان منو وڏيرو آهيان. تو ۾ هڪڙو منهنجو خسيس ڪم ڦاٿو آهي. خبر اٿئي ڪهڙو؟ آه ڪم! آئون به سوچيان پئي ته ڪاٿي تڳيو، ڪاٿي بزرگي، ڪاٿي وڏيرائپ، ها ڪاٿي منهن مريم جو، ڪاٿي ٽنڊو الهيار. ڪم آهي. آ مڙئي ڪنهن جا اڄ ڀانڊا ڀينگ ڪرين ٿو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.